بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ ول اساں واہ بلوچ چینل دے نال تساں دوستاں دی خدمت اچ حاضر تھی ڳئے ہیں۔ انشاءاللہ ساݙیاں ملاقاتاں تہاݙے نال تھیندیاں رہسن، ایویں حال احوال ہوندے تے ونڈیندے رہسوں۔ ایویں چند شعر تے ولا ہک ادھ گلوکار ہے، انشاءاللہ تہاݙی حاضری اچ اڄ پیش کریندے پئے۔ تے ول انہاں دے مٹھڑے مٹھڑے ٻول تے مٹھڑیاں مٹھڑیاں آوازاں ہی او تساں دوستاں دی خدمت اچ پیش کریندے پئے۔ ساݙے کولوں اڄ ساݙے سئیں پیارے محترم مرحوم سعید احمد راشد صاحب دے صاحبزادے ٻیٹھن، سئیں محترم جناب غضنفر عباس، تاں انہیں کنے چند ݙوہڑے سݨدے ہیں۔ اگر تساں دوستاں کوں چنڳا لڳے تاں ویڈیو کوں لائک ضرور کریسو۔ ݙوہڑے سݨدے ہیں، پروگرام دا آغاز کریندے پئے۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو اور نال نال لائک he ضرور کریسو۔ خوش سئیں۔ السلام علیکم دوستو، غضنفر عباس دا سلام سارے دوستاں کوں۔ ایویں راشد صاحب دے ݙو چار ݙوہڑے۔ راول صاحب۔ سک سم ڳئی سک دی جھولی وچ، سکھ غم طوفان دے کم آ ڳئے۔ واہ واہ۔ میݙا لاواں ڳیڑ ڳݨاواں تھئے، جھنڈ میل جہان دے کم آ ڳئے۔ بت رلے تھل دی ریت اتے، روح اݙ اسمان دے کم آ ڳئے۔ ہک دل آ راشد کول میݙے، او دل وی خان دے کم آ ڳئے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، واہ واہ، واہ واہ، واہ۔ اݙ ڳاری بے وس پکھڑو کوں ول نال پھساوݨ ٹھیک تاں نئیں۔ لا روز دغزے نفرت دے ول ول پھڑکاوݨ ٹھیک تاں نئیں۔ کھو پر پرواز دے کٹی کر بھر بھر بھرکاوݨ ٹھیک تاں نئیں۔ جیڑھا راشد ڳڑ دے نال مرے، اوکوں زہر پلاوݨ ٹھیک تاں نئیں۔ واہ واہ واہ، ولا سئیں مکرا مکرا، واہ واہ، واہ واہ۔ اݙ ڳاری بے وس پکھڑو کوں ول نال پھساوݨ ٹھیک تاں نئیں۔ لا روز دغزے نفرت دے ول ول پھڑکاوݨ ٹھیک تاں نئیں۔ کھو پر پرواز دے کٹی کر بھر بھر بھرکاوݨ ٹھیک تاں نئیں۔ جیڑھا راشد ڳڑ دے نال مرے، اوکوں زہر پلاوݨ ٹھیک تاں نئیں۔ واہ واہ، واہ واہ، زبردست۔ جݙاں ایں وڳڑے ساز محبت دا، نہ تار دے نال الا ٹکرے۔ جے ٹکرے سک دے سفریں وچ، غم سوز فراق دا تا ٹکرے۔ نہ مندر کوئی امداد کیتی، نہ کعبے یار خدا ٹکرے۔ اینجھا راشد بخت کوں رولا آئے، نسے آپ کوں آپ ولا ٹکرے۔ واہ واہ واہ۔ اے ݙساں دور دا راہی چن، کیویں ہتھ تے شوخ ہنا لیساں۔ کیویں پیساں جوڑا لاویں دا، کیویں عطر چنبیلی چا لیساں۔ کیویں ݙیکھ کے شیشہ اکھیاں وچ، مازاغ دی لیک ٹھہا لیساں۔ توں راشد چھوڑ کے ویندا پئیں، میں خالی سیج کوں بھا لیساں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ السلام علیکم۔ کجھ ݙوہڑے ہن۔ تیݙا لہجہ پیار دا لہجہ ہے، پئے کردن پھل الواؤں ٻیٹھے۔ واہ واہ۔ کوئی تیݙا حسن کھسیندا نئیں، نئیں لڳدا مل الواؤں ٻیٹھے۔ ݙو چئوں وچ جیکر شرم آندے، چلو کہیں جا ڄل الواؤں ٻیٹھے۔ توں میر اٹھی کے ٹر پوسیں، میں ویساں رل الواؤں ٻیٹھے۔ زبردست۔ اڄاں تروٹاں یار ݙساویں ہا، تیݙا پیار ہامی اݨ کھٹ ہامی۔ ہائے ہائے، ہائے۔ میکوں سک آئی اونویں ݙیکھݨ دی، تیݙا حسن گدھا نہ لٹ ہامی۔ تیݙے نور اکھیں دی مے پی کے، تیݙے لمس لبیں وچ ٻٹ ہامی۔ میݙا میر اوہو الویندا نئیں، تیݙا یار ہامی، تیݙا جٹ ہامی۔ ہائے ہائے، ہائے، ولا سئیں، ولا، ولا۔ زبردست۔ اڄاں تروٹاں یار ݙساویں ہا، تیݙا پیار ہامی اݨ کھٹ ہامی۔ میکوں سک آئی اونویں ݙیکھݨ دی، تیݙا حسن گدھا نہ لٹ ہامی۔ تیݙے نور اکھیں دی مے پی کے، تیݙے لمس لبیں وچ ٻٹ ہامی۔ میݙا میر اوہو الویندا نئیں، تیݙا یار ہامی، تیݙا جٹ ہامی۔ ہائے، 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 واہ، واہ۔ تیں پھل پاتن یا نئیں پاتے، تیݙا ہار سنگار پچھا ہامی۔ اے پاک پیار قبول ہیوی، کر پیار اصرار پچھا ہامی۔ کوئی روکے تیکوں رکسیں نہ، تہوں ہاسے کار پچھا ہامی۔ ہݨ میر بہانے ڳول ودا، کوئی ہیوی یار پچھا ہامی۔ ہائے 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 ہائے، واہ واہ۔ نہ من مندری متاں رس پووے، پچھے ڈھول منیندیں ݙینہہ لڳسن۔ تھی مجنوں من دے مندر وچ، بھڳوان ڳولیندیں ݙینہہ لڳسن۔ واہ واہ۔ کھنڈ ویسن موتی قربت دے، ول چݨدیں چیندیں ݙینہہ لڳسن۔ توں میر منیندیں رل ویسیں، اوکوں معاف کریندیں ݙینہہ لڳسن۔ واہ واہ، واہ واہ۔ او لوک وݙے ہن ہک ٻئے توں، جیرھے بھوئیں اسمان کوں ہک کر ڳئے۔ واہ واہ۔ ساݙے طارق، بلھے، گوتم تائیں، ساݙے دین ایمان کوں ہک کر ڳئے۔ ہائے ہائے۔ مک رام رحیم دے رولے ڳئے، کجھ کجھ بھڳوان کوں ہک کر ڳئے۔ واہ۔ کوئی قہر توں کڈھ کے میر ساکوں، ساݙی جان گیان کوں ہک کر ڳئے۔ ہائے ہائے، ہائے ہائے، واہ واہ، زبردست۔ صحیح، صحیح، ارشاد۔ تیݙیاں اکھیں پیار دے حرف ݙیندین، کھڑ میݙو بھال نکھڑدیں ہوئیں۔ واہ۔ نہ مونجھ معشوق بݨا میݙی، توں بݨ نہ ٻال نکھڑدیں ہوئیں۔ واہ واہ۔ ݙیواں بوسہ پیر دے تلیں کوں، چماں سر دے وال نکھڑدیں ہوئیں۔ واہ واہ۔ میں آکھ چا میر نکھڑدے ہیں، چلو کر کوئی ڳالھ نکھڑدیں ہوئیں۔ واہ واہ، واہ واہ، زبردست۔ چپ چاپ نکھڑدا ݙیکھ تیکوں، اساں تھئے حیران نکھڑدیں ہوئیں۔ ساݙے بھوئیں توں پیر نکھڑدے ڳئے، ڈٹھے سر اسمان نکھڑدیں ہوئیں۔ تیݙی چپ وی شام دا منظر ہئی، ساکوں تھئے ارمان نکھڑدیں ہوئیں۔ متاں میر کوئی مردے جاہ ݙیون، اساں ڳئے گستان نکھڑدیں ہوئیں۔ ہائے ہائے، ہائے ہائے، واہ واہ، زبردست، زبردست۔ صحیح۔ میر چڈول جھٹال کھڑا۔ واہ واہ۔ ونڄے میلہ مک تیں نہیں رکݨا۔ واہ واہ۔ کہیں وقت متاں او آ نکلے، ونڄے سجھ جو لک تیں نہیں رکݨا۔ ہائے ہائے۔ نہیں بݨدا کوئی کہیں ڳالھ اتیں، تیݙے رکݨ دا تک تیں نہیں رکݨا۔ ہر حال ایں میل اچ ملݨا ہے، ونڄے میل نہ چک تیں نہیں رکݨا۔ توں میر چڈول جھٹال کھڑا، ونڄے میلہ مک تیں نہیں رکݨا۔ واہ میر سئیں، واہ واہ، واہ واہ۔ غزل دے شعر ہن۔ زبردست۔ ایں ݙوہڑے دے نال نال۔ زبردست، صحیح۔ میں کلھڑے سر ودا رلداں، تیݙے چودھار میلہ ہے۔ میݙے سینے دی وستی وچ ݙکھیں دا تار میلہ ہے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اور میں کلھڑے سر ودا رلداں، تیݙے چودھار میلہ ہے۔ میݙے سینے دی وستی وچ ݙکھیں دا تار میلہ ہے۔ اور ہے سب سوغات موسم دی، ایݙو جھمراں اوݙو پینگھاں۔ واہ واہ۔ ہے سب سوغات موسم دی، ایݙو جھمراں اوݙو پینگھاں۔ اے خوشیاں عید ݙے ڳئی اے، سڄݨ بازار میلہ ہے۔ واہ واہ۔ اور ونڄے روہیں یا تھل مارو یا کہیں دریا دی دھوندھل وچ۔ ونڄے روہیں یا تھل مارو یا کہیں دریا دی دھوندھل وچ۔ تیݙے اروار میلہ ہے، تیݙے پار میلہ ہے۔ ہائے ہائے ہائے۔ ونڄے روہیں یا تھل مارو یا کہیں دریا دی دھوندھل وچ۔ تیݙے اروار میلہ ہے، تیݙے پار میلہ ہے۔ واہ واہ۔ اور آ بݨ چھیڑوں رلے چھیڑوں، جتھاں ٻاہووں رلے رہووں۔ ہائے ہائے، ہائے ہائے، واہ واہ۔ آ بݨ چھیڑوں رلے چھیڑوں، جتھاں ٻاہووں رلے رہووں۔ اے ݙینہہ ݙو چار زندگی دے، اے ݙینہہ ݙو چار میلہ ہے۔ اور میں چپ آں میر مدتیں توں، کیہاں کوئی شور تیں شکوہ۔ میݙے لیوں مونجھ میندی ہے، ہنجوں دا ہار میلہ ہے۔ واہ واہ، واہ واہ، زبردست۔ واہ واہ۔